بسم الله الرحمن الرحیم وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ یاد کسو چو ابراهیم علیہ السلام لِأَبِي آزَرَ پلار خپل آزر تا أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً آیا نیست اصنامًا بتانو لرا آلِهَةً بخدای توبا انی اراکا یقینا وینم تالرا وقومکا و قوم ستالرا فی ضلال مبین پا گمراہ اخکارکی وکذالک نوری ابراہیم و دارنگی خود منگا ابراہیم علیہ السلام تا ملکوت السماوات عجائب دا اسمانونو والارض یو دزمکی وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ او دید پارا چشی دید یقین کون کنام فَلَمَّا فَسَرْ کلا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ چه تیار شوا پدبانش پارا کوکبا ویدی دستوره قالا ویوی آزا ربی دا زما رب دے فلما افلا ارکلا چپریوتو قالا ویوی لا احب الافرین مننکم زپریوتن کو سرام فلما رأى القمر ارکلا چپیدی دست پمائی بازعن پڑکی دن کی قالا ویوی آزا ربی دا زما رب دے فلما افلا ارکلا چپریوتا قالا ویوی لئن لم یادنی کچرت ہدایتن کماتا ربی رب زما لاکونن من القوم الضالین خامخا شمبزاد قوم گمراہاننا فلما را الشمس ارکلا چویلی دنور و بازعتن بلکی دن کے قالا ویوی آزا ربی دا زما رب دے آزا اکبر دا دلوی فلما فلت ارکلا جبریوتو قالا ویوی یا قومی وکم زما انی بریون یقیناً زبیزاریم مما داغسنا تشرکون چه تازوی شریکان کوئی دا اللہ سرام انی وجاتو یقیناً ما غاڑ خدا ما تابی کردے وجیازان خپل للذی آغازات تا فطر السماوات والارض چه پیدا کری دی اسمانو ناوزمکی حنیفاً کلک موحد یا حنیفاً والعریم بتوحید وما تون کم دا شرکا وما انا من المشرکین و نیم زاد مشرکانو نام